بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے میرے سوہݨے بھراوو، سڄݨو، ٹھیک ہو؟ بالکل طبیعت صحت تہاݙی ٹھیک ہے؟ اساں امید کریندے ہیں تساں خیر و عافیت نال ہوسو، بالکل تہاݙیاں طبیعتاں صحتاں ٹھیک ہوسن۔ اڄ اساں ہک تہاکوں دریا سندھ دی کہاݨی ݙساوݨ والے ہیں کہ دریا سندھ پہلے کیویں ہئی، ہݨ کیویں تھی ڳئے، وت کیا راز ہن ایندے وچ، کیا ایندے تے گزرن، زمین نال کیا تھئے، کیا اڄ کل فصل واہندی پئی ہے۔ انشاءاللہ اڄ تہاکوں ویڈیو وچ پورا ݙکھیسوں۔ انشاءاللہ تساں ویڈیو کوں پورا ݙیکھسو، انشاءاللہ ویڈیو کوں کٹ نہیں کرݨا بالکل۔ تہاکوں ویڈیو ٻہوں زیادہ پسند آسی، تساں ایں ویڈیو کوں خوشی نال ݙیکھسو، کیونکہ اساݙے سرائیکی بھراواں دی ثقافت ہے، اے زمین تھی ڳئی، اساں کسان ہیں۔ تے اتے کھڑا تھیا تقریباً اینجا کولوں مشرق دی طرف تقریباً 1 کلومیٹر دے فاصلے تے ہوسی۔ دریا ایں سائیڈ تے لڳا ڳئے، اے سائیڈ بالکل ختم کر ڳئے دریا۔ ایں جائیں دے اتے تقریباً تساں ݙیکھ سڳدے ہو میرے پچھوں فصل ہے، گندم دا فصل تھیا کھڑے۔ اے ایݙے ݙکھا، اے بور لڳے پئن، اے لوک شودے اڄ کل بور لئی پئن۔ پاݨی دا اتھاں ٻہوں وݙا مسئلہ تھی ڳئے۔ اے زمین تساں ݙیکھ سڳدے ہو، زمین ݙکھا تھوڑا تلے۔ اے زمین اینجا دے اتے دریا سندھ ہوندا ہئی پہلے۔ اے جیڑھی جا تے اساں کھڑے ہیں، اینجا دے اتے دریا سندھ ہوندا ہئی۔ اڄ کل دریا سندھ ٻہوں ایݙے چلیا لڳا ڳئے، تقریباً کلومیٹر دے سفر تے میں تہاکوں آہدا کھڑاں دریا ایں سائیڈ تے ڳئے پیا۔ اڄ کل ݙیکھے شودے لوک بور لئی پئن، تقریباً انہیں دے اتے خرچہ آ ویندے، 1.5 کے 2 لکھ روپے دا خرچہ آندے۔ پہلے انہاں دے اتے دریا سندھ ہوندا ہئی۔ اے اللہ پاک دی قدرت ہے میرے دوستو، ایں کہیں دور دے ایں جا دے اتے دریا ہوندا ہئی، زمین دے اتے جتھاں ایں ٹائم اساں کھڑے ہیں تے اتھاں دریا ہوندا ہئی کہیں دور دے وچ۔ اڄ کل ایہا اللہ پاک دی قدرت دا نظام ہے کہ ایں جا دے اتے پاݨی کوڑے تھی ڳئے۔ ایں جا دے اتے پاݨی زمین وچ کوڑن، بالکل کوڑن، پاݨی پیوݨ دے قابل کائنی رہ ڳئے اڄ کل۔ اے تساں زمین ݙیکھ سڳدے ہو کہ کوڑے پاݨی دی وجہ کولوں زمین کلر چا ڳئی ہے۔ اے بور لڳے پن، ایں ٹائم چلدا کائنی پیا، سو تہاکوں پاݨی چیک کر کے ݙساؤں گا۔ اے بور ٻہوں کوڑے ہن۔ ݙیکھ سڳدے ہو میرے بھراوو دوستو، ایں ٹائم زمین کیڑھی حالات ہے جی۔ ݙیکھو، اے تہاکوں اساں کݨک دا فصل ݙکھیندے ہیں ہک، اے تساں ݙیہدے پئے ہو، بالکل مایوس تھیاں کھڑن کݨکاں ہیں، کیونکہ زمین اتنا اچھی کائنی کہ اینجا دے اتے فصل تھی سڳے۔ لیکن کوئی غریب کسان ہن، غریب وہائی تے پئن، ݙیکھو جیݙو پھرو تہاکوں ہر پاسوں اتھاں کݨک نظر آسی۔ اے ݙیہدے پئے ہو، اساں تہاکوں ݙکھیندے پئے، اے بالکل تہاکوں ہر پاسوں کݨک دا فصل نظر آسی، پر اے جا ایں شے دے قابل کائنی رہ ڳئے اڄ کل۔ ایں جا دے اتے پہلے کئی دریا، ایں جا تے اساں کھڑے ہیں تے ایں جا دے اتے ٻہوں دور پہلے اتھاں دریائے سندھ ہوندا ہئی۔ اساں تہاکوں پہلے وی ݙسا چکے ہیں۔ اے انشاءاللہ امید کریندے اے ویڈیو تہاکوں ٻہوں زیادہ پسند آئی ہوسی۔ تساں سݨ گھدی ہے دریا پہلے کیڑھی جا تے ہئی تے ہݨ کیڑھی جا دے اتے ول ڳئے۔ انشاءاللہ ساکوں ݙیو اجازت۔ اگر ایں چینل تے پہلی دفعہ آئے ہو تے چینل کوں سبسکرائب کرو۔ انشاءاللہ ولا اپݨے سنگتیں نال محبتاں ونڈیندے رہسوں۔ اللہ حافظ۔